اما، روز روز هن ٻاجڪن کي ڦلوريندي وتي آ، وري هن ۾ ڇا ٿي ڳولين؟ اما، ڳوليان ٿي ته ڪو رئو يا چولو لڀي ته وڃي نازان کي ڏئي اچان، نه ته ان خيريء مون اڙجي ويندس. چوندي هيل وس نه ٿي آ ته ڇوڪري کي ڪپڙو به نه ڏنوسن. اما، انهن کي ڪهڙي خبر ته اسان جو گذر سفر ڪيئن ٿو ٿئي. مالڪ جڏهن اسان جا عيب ڍڪيون ويٺو آ ته پوء ڍڪڻي ڀلا پنهنجا عيب ڇو نه ڍڪي؟ اما هي ڏس. ها هي به چڱڙو آهي. نه نه هي نه. رئو به ته ڏس نه ڀلا آهي. انهي ٻنهي کي ڌوئي لوڙهي تي وجهندس نه ته سڪي پوندا ڏاڍا سڌا سٺا ٿي ويندا. وڃي نازان جي مٿي تي رکي ايندس. جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ بس خدا ڪري اها خيري کي ڳالهه سمجهه ۾ اچي. اما، وري مهلت نه گهرني. اما، ايتري ته مهلت آهي نه. ڀلا سال گذرڻ ۾ ڪهڙي دير لڳندي. وري ڦري نه وڃني. نه اما، هاڻي ته مجيري وچ ۾ اٿن. پاڻ جيڪڏهن ڦريا نه ته مجيري ڇڪ ڇڪاڻ ڪندن. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.